هي نمبر ٻئي ڪنهن جو آهي يار تون ڇو تنگ ٿو ڪرين اسان کي اسان جو نمبر هي ٻيو آهي مان سنڌي آهيان ڀاء. دا مخراج دا پښتنه سيم نمبر دا پښتون دی دا عزيز جان. او عزيز جا پٽ هي نمبر ٻئي جو آهي هڪڙي جو آهي مان سنڌي آهيان نواب شاهه جو ڪابل جا پٽ هي ٻيو نمبر آهي تون ان سان ڳالهاء پٺاڻڪي ۾. شهداد ڪوٽ شهداد ڪوٽ عزيز خان دا ڪپڙا تا پښتون دا ڪپڙا. يار او منهن تنهنجي شهداد ڪوٽ او شهداد ڪوٽ رهيو آهي مان سنڌي آهيان تون ٻئي سان ڳالهاء ڪو پٺاڻ جا پٽ تون ٻئي سان ڳالهاء هي منهنجو نمبر آهي. دا پښتو دا عزيز جان دا. جي مان عزيز جي زال کي چوان، او خان مان ٻيو آهيان، ٻيو آهيان، دانگي سان منهن اڇو ٿئي، مان ٻيو آهيان هڪڙو. دا لکڙي دا دا لاک لال خان دا نمبر دا پختون دا با عزيز خان دا. يا لک لال خان کي ڏني مان. او کسڙي جا مان ٻيو آهيان، تون ڪنهن ٻئي پٺاڻ کي ڏني مان ان کي سنڌي ۾ سمجهايان، تون اهو ئي ڀلا خورد خورد لا کڙ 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 کڙ. مان چوان مان ٻيو آهيان ته تنهنجو زور لال خان آهين تون. تون ڪي ٻئي ڪس پٺاڻ وٺي آ مان ان کي سمجهايان. دا عزيز جان دا نمبر هي دا گل شير خان دا راڙي ڪا. چار ته جو گل شير جو ٿئي او چريا پٽ مان ٻيو آهيان مان سنڌي آهيان لاهوتي رند آهيان تون توکي ته ڪنهن پٺاڻ سان ڳالهائڻو آهي تون ٻئي کي ڏي تون اهو ڪٽ هي ڪري ايڪ دفعا ڪاٽ دينا لالا ايڪ دفعا ڪاٽ دينا دوسري سي بات ڪرو. دا پتو نه دا پلي دا. او پلي دي يا پٽ تو ايڪ دفعه ڪاٽ دينا مين اپني موبائل کو بند ڪرتا هون دوسري کو دينا موبائل اپنا. دا ٽشر سا پختون دا پک پلي دا دا جان خان دا. يا لکن لال خان جي زال کي يهان مان چوان مان ٻيو يا تنهنجي لال خان پٽ ئي ڪون ٿو لال خان يهان تنهنجي لال خان جي مائي کي. او ڪسري جاء ٻيو ٻئي کي لالي کي ڏيس لالي کي ٻئي کي پٺاڻ کي ڏيس تون پئسا 2-3 سو وڃايا اٿئي هربرو. دا کوچا خان دا کوچا کوچا بلوچ. يا لکن.